السلام علیکم مارکا۔ مارکا، اڄ میں کھڑا ہک جینوئن شاعر دے نال۔ چوٹی زیرین دے وچ ملک موسیٰ، با کمال شاعر، اپݨا امجد بلوچ سئیں دا شاگرد، جیرھے ایندی شاعری دے اتے تنقید کریندن، انہیں کوں میں آہداں پیڑ اچ ٻہہ کے تنقید کرو، جے جرات ہے تاں۔ بسم اللہ، مرشد، غزل سݨیسو اپݨی۔ واہ واہ۔ میں غزل ہک مرشد نویں بالکل استاد صاحب دے بعد لکھی ڳئی ہے، انہاں بعد جیڑھا ہے بغیر اصلاح دے۔ سک سنگتاݨی کیا ݙیندی ہے۔ واہ واہ، واہ واہ۔ روڳ ہجر دے لا ݙیندی ہے۔ واہ۔ سک سنگتاݨی کیا ݙیندی ہے، روڳ ہجر دے لا ݙیندی ہے۔ واہ واہ۔ دشمن میݙا پھکا راہندے۔ آہا۔ دعا جو میکوں ماء ݙیندی ہے۔ واہ واہ۔ ویر تاں ویر دے دشمن ݙسدن۔ واہ۔ بھیݨ تاں دل وچ جاہ ݙیندی ہے۔ واہ واہ واہ۔ محبتاں سئیں۔ واہ واہ۔ ٻڈھڑے پیو دے قدمیں جھکوں۔ آہا۔ نیک شریعت راہ ݙیندی ہے۔ واہ۔ سڄݨ نہ نکھڑن موسیٰ کہیں دے، مونجھ اویڑی روا ݙیندی ہے۔ واہ واہ واہ۔ اے ہے غزل۔ تساں ہی غزلاں لکھو مارکا۔ پاکستان۔